هذول هم. ايوه ايوه يا حرام ما في جالكسي يا حرام. يا اخوي يا اخوي يا اخوي اربط حزام يا اخوي، اربط حزام. ما شاء الله تاكلون. وانا ما جبنا لك. هذا اكلك. هذاك. لا انا ابي هذا. لا هذا حقنا. صح هي. شوف بالي معك. هذا انا ابي من هذا، ما ابي من هذا. البنت. لا لا كفه. حطها. بغير عظمه. كل زين. يلا بجي معاك. ما بشتري جوال. بعض بشتري جوال. جوال ايش يا حبيبي؟ جوال ايش؟ وش النوع الجوال طيب؟ ها؟ نوع ايش الجوال؟ سامسونج. ايفون. لا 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 وش ايفون؟ يا اخوي السامسونج السامسونج احلى. من يقول سامسونج؟ اكثر بعد. من جوالي ايفون. وش ما علي من جوالك انا؟ الايفون سامسونج احلى. من النوع الكاميرا والتصوير. لا ها لو بدال الكاميرا تصوير على قد الكاميرا. ازين صح؟ ايه ازين منه. عرفت؟ لا الا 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 لا لا الا ازين. الايفون احلى من السامسونج. لا لا وشو؟ إيه؟ وش لا لا يا اخي السامسونج احلى. انصحك خذه والله حلو. ها نعم. ما شاء الله. تبغى تشتري سامسونج؟ يقول ازين. ايهم السامسونج ازين ولا سامسونج يا حبيبي؟ وقف وقف ترى بيلعب عليك. تشتري سامسونج عشان ياخذ لعبه. انت وش جوالك الاول؟ لا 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 وش؟ وقف وقف خليني اكمل. وش جوالك الاول؟ ايفون. خلاص اشتري ايفون. لا تخرب على نفسك، اشتري ايفون. سامسونج بياخذ نواف. اسمع عاد والله انك اقنعتني صراحة. انا جوالي ايفون اصلا باخذ سامسونج ما اعرف. ما تعرف السامسونج بعد. نفسه والله نفسه والله الايفون نفسه، لكن التحكم تحكم يعلق يعلق. لا ما ادري يا ولد. لا لا خلفتني انت. في العاب ما تنزل الا السامسونج، في السامسونج بس، عشان كذا بيخليك تشتريه. كذاب يكذب يا حبيبي نفسه. هذول هم. ايوه ايوه يا حرام ما في جالكسي يا حرام. يا اخوي يا اخوي يا اخوي اربط حزام يا اخوي، اربط حزام، اربط حزام. يلا يلا اركض. يلا اركض. سامسونج يا اخي سامسونج سامسونج والله صادق سامسونج. لا لا نبي ايفون. ايفون يا ابوي. هلا وسهلا مرحبا حياك. ايفون الازرق 256. Pro ولا العادي؟ لا Pro. Pro. لا اللي هذا تقصد؟ لا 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 ال Max تقصد. ال Max. 256. 256 موجود نايف. ايش يقول؟ هذا الايفون بلا جاكسي بلا هم. بنروح نركبه الحين. يا عرا عرا. الاغراض تبيها لانا، ايش تبغين لانا؟ اغراض مدرسة كتبتها بالورقة. اوه عشان ما تنسين صح؟ ايه. حلوة. ملاحظات يعني. ايه. اي يلا وش تبغين؟ اول شيء خلينا نشوف. الوان. ايش تبغين تاخذين؟ الوان. جاء انا وش اخذتي؟ وش؟ تاخذين قلب. ايوه. اخس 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 يا لانا. ما عرفت ليه. اكيد اغراضك تكفي. شكل اغراضك كثيرة يا لانا. ايه. ها شوي شوي يا لانا. كتب العربية. لقت اللي تبيه، لقت القصص. وش تبغين؟ لا مو هذه. وين؟ ورينا. لا لا هذه لازم نلونها، بس ما ابي لازم نلون، بس انا ما ابغى الون، انا ابغى اقرا. ندور الالوان يا نواف. الوان ايش؟ الوان لانا بترسم. هناك في الوان. وين؟ يلا يلا نواف تدل؟ اكيد؟ يلا خلاص يلا خذي. يلا خذي. نواف تاخذ واحدة انت صح؟ ايوه. خلاص تمام. اخذت اقلام، اخذت اقلام صح؟ لا. تاخذ نص ساعة. طب اخذت اقلام توك. لا اقلام رصاص. اخيرا جينا عند الالوان يا لانا. هاي 36 لون. حلوة ولا لا؟ كم؟ 36. 30 لون. ايش رايك فيها نواف؟ يلا نمشي. نوف يبي يخلص، نوف واضح انه يبي الفكه. اخ سلام. لانا هذه اغراضك صح؟ اغراض المدرسة. لانا اخذت اغراضها حقت المدرسة. يا ولد شوف لنا اغراض لانا، خلينا نشوف اغراض لانا. كل هذا كراسة. كراسة. انت وش تبي؟ هذه لانا ما انت. شوف. انت بكره ان شاء الله تدرس. حقي يا ابوي. لا هذا حقي. لا هذا حقي يا لانا. هذا وشو؟ خلونا نرتب يا اخوان، خلونا نرتب. شوف اغراض لانا. هذا اغراضي. هذا جوالي. تسلم بالعافية. الله يعافيك. ان شاء الله ما يجي. اسمعوا يا شباب، احنا بنسوي سناب جديد مناسبة. دخلت ابو وجهه. جب. لا شوف وخر. بسم الله ما شاء الله. ما شاء الله. بسم يا ولد وخر. ما شاء الله ما شاء الله. اوه يا ولد. بناخذ صورة جماعية. يلا على السناب، اللي بيحب يتابع على السناب بحط سناب الحين، بنسوي الان وبحطه لكم ان شاء الله. اللي بيتابعني يلا بنصور اول صورة سناب جماعية. تعالوا تعالوا. تعال صورة. ترى عندي نواف انا عندي لين. يلا انت هو جديد يا ولد ما شاء الله. وش هالكتابة ذي؟ هذه كتابة. خير. بابا انت لا يكون. الحين بالسناب الجديد صورة جماعية، صورة جماعية. يا ولد اجلس. يلا. ابو وخر راسك كبير. لانا ليني مرحبا فيكم في سنابنا الجديد. الحين تونا ضايفين. يلا ضوفونا ضوفونا ضوفونا. اللي هذول جاي خلاص جايين. شكرا لكل اللي جو. وهذا اول سنابه واول تصوير بالكاميرا واول تصوير بالجوال. هذا السناب اللي يبي السناب يضيفنا. هذا دفتر ثاني. طيب حلو. دفترين. هذا غلط ما هو بلك. وهذا كيس جرير. اها ايش في هنا؟ لا عشان لين ما تشوفه. ايه زين يلا خلاص. هذه الوان. هذا عشان اخطط للاختبار. ايه. انت طيب هذه بالرايه. هذه بالرايه. طيب خلاص. هذه اقلام، شوف انواع الاقلام كلها. نايف اخذ اثنين. نايف اخذت اثنين، خلاص خذي نايف. اي حق نايف. وانا حقي. خله. اقلام حبر. اقلام حبر. اقلام حبر. ايوه وهذا ايش؟ مساحات. وبطلع وهذا. وش يعني؟ وبخليكم تشوفون بعدين وخلاص. يلا وروني على السريع على السريع. وش هذا؟ حق مدرسة، حق ماما. ايه خلاص مبروك. نتمنى لك التوفيق والنجاح ان شاء الله. ان شاء الله. شكرا. انا دوري. دورك. كيف؟ ما ادري بشيء احنا. ايه. هلا. لا ما ادري. هلا. هلا. مبروك علي. هلا. هلا موعديني. هلا هلا هلا. ليه؟ ليش؟ انا اتكلم. بابا يا غلط. على كيفك على كيفك. ليش فيفا؟ بلعب فيفا حلو. تلعب فيفا بالماوس ولا ال keyboard؟ PC. لا ابوي لا. ايوه.